سلام كبرات خاتاتلتي داسنا إكسترا أبز عالم بزتفلالي جزيات بزحات كيلاتات بزح أبركيتم زحلفو كوينم قاله نباري قاله دما نجزي يفتح زنبر نجارات بمسرح دما شمم عم مزاقبت تاريخ كقمت يام كيلم زبازحو كابزم عوتات سبات جنا أما جمرتا هيوتم كبيت قعزو زحلفو كوينم نبتي دحيرم زبازحو عوات كبوزحو دما حيال سعريم ساقيرم إزي يخوننبر قال كالوتكا أبجزيان إسنتهم هيوتهم بعلم بلاشيوم دحرجنا تعريوم نبعوض زباس حكوينهم كابزيوم حدقة مسراتي تكال هورايزون زخونة بوب ويليامسون يو حج دما بوب ويليامسون أب هيوتو انتاي كبيت بدهوتات يحلفو كما يجيروخا نبعوض بيسيحون كن رئي كن فتنينا كدني قنا أبزا channel سابسكرايب لايك كمون نتدول بمطواق قدامو تغاتاتلتي معالتا وتحستونا خدكونو بغبرن عدم ملء شمو بوب ويليامسون يزبهال كاب تحت من نبابرو زنبرم سدرابيت زتولد بمنبار دما غانا كاب دديو وص مسبليو شجرات كغط موز جمره نيشتين كلخا ولا ديو سرح كنادي كمو اندحريو اب حيل اير امريكا بمنبارو كاب عدنا اب عدي يغيشن نسنا دي اندما موسو بمخاد اب تحدث زخدو عدي حدث سبتلاليم صني حمدما مليسوم كاب تخال حدش سبيم زلالي كوينم ازي كمزيلن كلخا بوب ويليامسون كغبس كجمرن كلو ازي نيابو لعلن تحتن نعو بحما كصلوي جميرو اتصلوا دما نسو اب كندي بسرعنا بيت تمرت زغيد اب زخد عدي حدشتي يعرخ اندا غبره ناي مسته كمون حلف ولف عص فارس اندا خونن يمصيو ازي دما اب سدرابيتو صقم كمصالو خجمرن كلو اب هيوت دما حلف ولف بمخانو صقم كمصالو يجميرو بزغا ود 17 عامت مسكونه ندينا بون غديفو مستم وعلت زنبري يعرختو خحدرن كمون ناي غودنا هيوت كمرحن جمره نايزو وصيت كابوب اب غودنا تاتسخيرو اب رئيسيخا نتي هيروين زبال عص فارس تتقيمو خنقسقسن كلو اددا باسن عغرغرن كخون يكيلو كابز جميرو دما بسنك باسن عغرغرن اسر بيت غوزو تغيرو درجه حنت معالتي وي كلته معالت صقيطيو بابلات بوليس تتحيزو ناب اسر بيت زمالالس زنبره نايزو وصيتكا اتم كحجزو زفتنو زنبرو سدرابيتو ملمانو غديفوم نعو اب غودنا خغدفو انكلو نسو دما بحيل تزوسدو عص فارس تدراريخو ببرت اب سرق غزاوتي كمون تكالاتي توافيرو كم وصيت نايزخا اب حده باريش زبال بيت ماسرتي نقرب اوان تاسيرو زنبره خوينو كابو وصيون از ولفن غبن مغبارن اي غدفون حده معلت دما اب كمز عينت هيوت اندغصلن كلو سخيرو كبيد حدغا ياغاطيمو اته حدغا اب رؤسو اغاطيمو بمنبارو بوب درغا هيوت خسن تقاريبو نبره بقلطف حكمنا توسيد غنا هيوتو كدحني كيلو ابت حكمنا دما نزتنا وحوان كدقس لزنبرو حدا معلتي نمزانا غعز خون نتا ترنيا نرز زنبرت غورزو زخونه مصحف هابن بلا نسخا نتاب قربا زصنحتا مصحف قدوس هبايا نبينو غديفاتو نبسر حز خدت بوب دما ابتي غزي زي اماني مالت املاخ زبحال نجر يلن بحال زنبره بمنبارو نت مصحف قدوس اب كند خفلطو كزانا غعلي يتقبلوا ازي يخوننبر نت مصحف قدوس نقرب معلتات مسنببو بوب ابا تحساسبو انتاي كم زقيره كم زكبل يزرب أنا امنت زبحال اين برنن طراي زيكونه املاخ الله إلون اي امنين نيره يخوننبر مصحف قدوس مسنببكو بحق املاخ كمزلون نعيك اخاب زخول مكرك وص زخالني نسو مخان بمؤمن تغتال امنت كريستنا كخون يوسينه قدم حجخا ابتناي سخرانن عبدانن هيوتن كلخو قلب بطيت قلب خرا قال دما بعلى هيوتا تطفئ رئيه انا هيوتي كتطفئ وسينه بمباري ناملاخ انكو عكاب زاد حنكان بمبال كابونو دحر بزي زخونه حجزني حكمنا والفع صفارس تغلي لخغوت فوسينه ولا ون ولف مسته اب حصير وان مغداف بطعم كبيدن انت نبره دحر غنا كل يغديفه بمبال بوب هيوتو كمز قيره يزنتو بدحر زبوب كابت حكمنا ملؤ بملؤ حاوي مسوصه زغبر قند نجر اندحر نيرو نتوم مكايتو زنبرو تقليل كرحقوم يوسينو
ምክንያቱ ጽልዋ ዓርክ መዘና ሓያል ምዃኑ ፈሊጡ መሊሶም ናብቲ ዝነበሮ ሕማቕ ህይወት ከይመልስዎ ብምፍራሕ ካልኦት ስራሕ ዝፈትውን ናብ ዓወት ክበጽሕ ዝሕግዙን ንፉዓት ይዕሩኽ ከጥሪ ይወሲኑ በዚ ኸኣ ድሕሪ ናይ ስኽራንን ከምኡ ድማ ዕፀ ፋርስ ምጥቃም ናብ ንቡር ተመሊሱ ከም ሰቡ ስራሕ ረኺቡ ክሰርሕ ይጀሚሩ እቲ ስራሕ ድማ ንሱ ዝኾነ ናይ ትምህርቲ ወረቓቕቲ ዘይነበሮ ብምንባሩ ናይ ጉልበት ኮይኑ ኣብ መዓልቲ ኸኣ $15 እንዳተኸፍለ ኣብ ሓደ ናይ ብሊኮት ምስራሕ ስራሕ ኣተወ ኣብዚ ስራሕ ኸኣ ንገለ ኣዋርሕ ድሕሪ ምስራሕ ምስ ሓንቲ ጎርዞ ብምልላይ ዕርክነት ይጀሚሩ ነታ ዝተላለያ ድሒራ ድማ ሰበይቲ ዝኾነት ጎርዞ ኸኣ ብዛዕባ ሕሉፍ ህይወቱ ፈጺሙ ኸይነገራዩ ኣብ ፍቕሪ ምስኣ ዝኣተወ እዚ ኸኣ ብዙሕ ትካላት ስራሕ ይኹን ቀረብቱ ነቲ ሕሉፉ ስለ ዝፈልጡ ንስኻ ኣይትረብሕን ኢኻ ንስኻ ኣይሓልፈልካን እንዳበሉ ተስፋ የቕርጽዎ ብምንባሮም እዩ ብድሕሪ እዚ ድማ ነዛ ናይ ብሊኮት ስራሕ ገዲፉ ኣብ ሓንቲ ቦያ እትለክ ትካል ተራ ሰራሕተኛ ኮይኑ ተቖፂሩ ኣብቲ ግዜ እቲ ኸኣ ቦያታት ከምዚ ሕጂ ዝማዕበለ ስለ ዘይነበረ ዝተፈላለየ ሕብረታት ንምግባር ብዙሕ ጻዕሪ ዝሓትት ነይሩ ንሱ ግና ተራ ሰራሕተኛ እንከሎ ከመይ ጌርካ ይቃመምን ከምኡ ድማ ሓደሽቲ ሕብረታት ከመይ ጌሮም ይፈጠሩን ባዕሉ ክመሃር ብምኽኣሉ ኣብ ውሽጢ 2 ዓመት ጥራይ 8 ግዜ እዩ ስልጣን ወሲኹ ኣብታ ገሌደን እትበሃል ትካል ድማ ዳርጋ ኣብቲ ዝለዓለ ክብፅሕ ዝኽእል ደረጃ ምስ በጽሐ ቦብ ናቱ ትካል ክምስርት ይወሲኑ እታ ትካል ከዓ ነቲ ሽዑ ብቐሊል ክርከብ ዘይክእል ዝነበረ ብራሻት እትሰርሕ ኮይና ብዝተፈላለየ ቅዲ ገይሩ ብምስራሕ ድማ ቀልጢፉ ዓማዊል ከጥርን ህይወቱ ክቕይርን ይኽእሉ ናይዚ ውፅኢት ድማ ኣብ ሙሉእ ኣሜሪካ ዓማዊሉ ብምብዝሖም ካብ ብራሽ ጥራይ ምፍራይ ናብ ካልእ ምስ ምልካይ ሕብሪ ምትእስሳር ዘለዎ ነገራት ምፍራይ ክሰጋገር እንከሎ ልዑል ኣታዊ እውን ክእቱ ይክኢሉ እዚ ይኹን እምበር ሓደ መዓልቲ ቦብ ኣብ ሕሳባቱ እንተረኣየ እቲ ነቲ ሕሳባቱ ዘካይድ ዝነበረ ሰራሕተኛኡ ይሰርቆ ከም ዝነበረን ክሳብ $1,278,000 ዕዳ ኸኣ ክገድፈሉ ከም ዝኽኣለን ይፈሊጡ ወላ እውን ድሕሪኡ ነቲ ከምኡ ዝገበረ ሰራሕተኛ ናብ ሕጊ ኣቕሪቡ ነቲ ገንዘብ ቀስ ብቐስ ከም ዝዕደዮ እንተገበሮ እታ ናቱ ትካል ግና ጠፊሻያ ይኹን እምበር ቦብ ተስፋ ከይቆረፀ ምስቶም ድሮ ጎቢዞም ዝነበሩ ደቁ ኮይኑ ሓንቲ ንቤት ትምህርትታት ኣብ ቀረብ መግቢ ንተምሃሮ ከምኡውን ኣከፋፍላ እትሕግዝ ሶፍትዌር ብምስራሕ ሳላቲ ናይ ምእማን ክእለቱ ንብዙሓት ቤት ትምህርትታት ክሸጠለን ይክኢሉ በዚ ኸኣ እዛ ትካሉ ብሰለስተ ሰባት ዝጀመረት ናብ ሓንቲ ኣብ ኣሜሪካ ፍልጥቲ ትካል ተቐይራ ክሳብ 173 ሰራሕተኛታት ዘለውዋን ኣብ ዓመት ከዓ ክሳብ $26 ሚልዮን እትእቱ ትካል ተቐይረት ናይዚ ውፅኢት ከዓ ቦብ ሚልዮኔር ክኸውን እንከሎ ክሳብ 15,000 ዝበጽሓ ቤት ትምህርትታት ዩኒቨርሲታት ኮሌጃት ከምኡውን ትካላት መንግስቲ ነቲ በታ ሆሪዞን እትበሃል ትካሉ ዝተሰርሐ ሶፍትዌራት ክጥቀማ የንክኢለን ኣብ 2005 ከዓ ምስ ሚኒስትሪ ምክልኻል ኣሜሪካ ውዕል ብምግባር ክሳብ $10 ሚልዮን ከኽስቦ ዝኽእል ኣብ መግብና ወተሃደራት ዝውዕል ሶፍትዌራት ክሰርሓሎም እንከሎ ካልኦት ዓበይቲ ትካላት እውን ክመጽኦ የንክኢለን ካብዚ ንድሓር ከዓ ቦብ ብዕድመ እንዳዓበየ ኣብ ዝመጻሉ ግዜ ነታ ሆራይዞን እትበሃል ትካሉ ብ$76 ሚልዮን ጠቕሊሉ ክሸጣ እንከሎ ንሱ ድማ ጡረታ ክወፅእ ይወሲኑ ኣብ መወዳእታ ከዓ ንኹልቲ ሕልሙ ክሰምረሉ ዝፅዕር ዘመሓላልፎ መልእኽቲ እንድሕራሎ ኣነ መልእኽተይ ንኻልኦት ሰባት ፍጹም ተስፋ ዝበሃል ከይትቆርፁ ኣነ ሓደ ግዜ ሕማቕ ዘይረብሕን ህይወተይ ከዓ ክስእን ቀሪበ ዝነበርኩን ሰብ እየ ነይረ ኩሉ ግና ብሓይሊ ኣምላኽ ሓሊፈዮ ኣብዚ ሕጂ ግዜ ኣብዚ ደረጃ በፂሐ ኣለኹ እምነትካ ኣብ ኣምላኽ ጌርካ ከዓ ኣነ ክገብሮ ክዕወት እየ ዝብል ኒሕ ሰኒእካ ምስ እትብገስ ሓንቲ መዓልቲ ሕልምኻ ክሰምረልካ ምዃኑ ክትፈልጥ ኣለካ ብምባል እዩ ዝመክር ከም መደምደምታ ከዓ ዛንታ ቦብ ዊልያምሶን ዝምህረና ነገር እንድሕራሎ ኣብ ህይወትካ ሓንሳብ መገዲ ስሒትካ ወይ ድማ ሕማቕ ደረጃ በፂሕካ ማለት ኩሉ ግዜ ከምኡ ክትቅፅል ኣለካ ማለት ከም ዘይኮነን ወላ እውን ኣብ ዝኸፍአ ደረጃ በፂሕካ እንተነበርካ ናብቲ ንቡር ህይወት ተመሊስካ ኣብ ህይወትካ ዕውት ክትከውን ሙሉእ ተኽእሎ ከም ዘሎ ይዘርእካ ምክንያቱ ቦብ ዊልያምሶን ዕድሚኡ ሙሉእ ኣይትረብሕን ኢኻ ተባሂሉ ክንሱ ንሱ ግና ኣምላኽ ኣሚኑ ተስፋ ከይቆረፀ ብምጽዓሩ ኣብ ዓወት ክበጽሕ ይክእሉ ዘሎ
إذا تدالوا مدب زينيرو بخالك كساب نرغب سلام نعهم